السلام عليكم اعزائي الطلبه والطالبات، ان شاء الله تكونوا بصحه جيده. مرحبا بكم في القناه الدعم الجامعي. في هذا الفيديو ان شاء الله غادي نستمروا في السلسله ديال التمارين ديفلوبمون ليميتي، وباش ان شاء الله تضبطوهم مزيان ونبداو على بركه الله. دونك في هذا الفيديو ان شاء الله غادي نعرفوا كيفاش نحسبوا هذا الديفلوبمون ليميتي ديال ليكسبونونسيال او سينوس دو اكس على اوردر 3. داكور، دونك عندك انا اكسبونونسيال او سينوس دو اكس بدنا نحسبوا هذا الديفلوبمون ليميتي على اوردر 3. دونك حاولوا تفكروا في هذا الديفلوبمون ليميتي، ابخي ان شاء الله نشوفوا لا سوليسيون. ضروري خاصكم تعرفوا الديفلوبمون ليميتي ديال سينوس دو اكس وكذلك ديال اكسبونونسيال دو سينوس دو اكس. دونك سينوس دو اكس ايغال كوا. دونك يعني لا ماجوريتي ديال لي زيتيديون ما غاديش، يعني كاين اللي ما حافظش هاد الديفلوبمون ليميتي، يعني كيفاش نحددوه ولا كيفاش نجاوبوا عليها. دونك عندنا لا فونكسيون اف دو اكس ايغال سينوس دو اكس. داكور، لا بروميير ايتاب كنحسب ليماج ديال هاد لا فونكسيون. دونك ليماج دو سينوس دو اكس ايغال 0. تري بيان. ابخي كنمشي كنحسب الاشتقاق من الدرجه الاولى ديال سينوس دو اكس ايغال كوس دو اكس. من بعد كنحسب دونك يعني ليماج في داك الاشتقاق من الدرجه لا بروميير لا ديريفي. دونك كوسينيس دو 0 ايغال 1. تري بيان. ابخي كندير الاشتقاق لا دوزيام دوغري. فوالا دو اكس ايغال مشتقة ديال كوسينيس دو اكس ايغال موان سينوس دو اكس. دونك ليماج في الزيرو لوردر دونك في لا دوزيام ديريفي دونك ايغال 0. تري بيان. ابخي كنحسب الاشتقاق من درجة 3. دونك الاشتقاق ديال موان سينوس دو اكس هي موان كوس دو اكس. تري بيان. من بعد كنمشي كنحسب ليماج في داك الاشتقاق. دونك فوالا دونك ايغال موان 1. تري بيان. Donc le développement limité de sinus du x égale quoi? Égale x moins x3 divisé par 3 factoriel plus θ du x à l'ordre 3. Très bien. Donc هذا هو le développement limité de sinus du x à l'ordre 3. D'accord? Très bien. Donc ضروري خاصكم تشوفوا، يعني راه ديجا عملت معكم واحد الرابيل فيه ريزومي ديال الديفلوبمون ليميتي، ضروري خاصكم ترجعوا ليه باش تضبطوا مزيان هاد الديفلوبمون ليميتي. تري بيان. فوالا فوالا دونك عندي هنا اكسبونونسيال سينوس دو اكس ايغال دونك ايغال اكسبونونسيال. غنعمل هنايا واحد شونجمون دو فاريابل. فوالا on pose u égale sinus de x. D'accord, وضعت u égale sinus de x باش نسامبليفي هاد الكالكول. Très bien. Donc exponentielle du x égale exponentielle de quoi? De u. Très bien. قلنا u شنو هو sinus du x. يعني sinus du x راه ديجا حددناه كيساوي هاد البركه، دونك هو u. Très bien. Donc égale u c'est u. D'accord? Très bien. Après le développement limité idéal exponentiel du u. Voilà, donc exponentiel du u égale quoi? Égale 1 plus u carré divisé par 2 factoriel plus u3 divisé par 3 factoriel plus θ du x à l'ordre 3. Très bien. Donc عندي هنا à l'ordre 3. Très bien. Donc égal donc exponentiel راه exponentiel u هو راه exponentiel sinus de x باش ما تلفوش. donc égal à 1 plus u donc يعني u déjà حددناه donc égal à x moins x3 divisé par 3 factoriel. قلنا 3 factoriel 3 factoriel égale à 3 fois 2 donc fois 1 égale 6. D'accord, voilà donc égale à 6. Très bien. Voilà plus θ
de x à l'ordre 3. Très bien. زائد خاصنا نحسبو هاد u carré. Donc u carré ما عرفناش. D'accord, donc خاصنا نحددوه. Voilà. Donc faites attention à u au carré. La majorité des étudiants اشنو كيدير. Donc ياخد هاد donc يعني x moins x plus 3 divisé par 3 factoriel plus θ du x à l'ordre 3 وكيعمل لها tout au carré. Donc هاد l'opérateur ou bien هاد l'opération راه c'est une erreur. D'accord. Donc دائما الى عندنا au carré راه ما كنديروش الكل au carré. Donc هذه هي لا ميثود. Donc عندي هنايا u اس carré يعني شنو كنعمل u fois u. D'accord. Très bien. Donc شنو هو u. Donc هو x moins x plus 3 divisé par 3 factoriel plus θ du x à l'ordre 3. Très bien. Multiplié par x moins x plus 3 divisé par 3 factoriel plus θ de x à l'ordre 3. Très bien. Donc il y a u au carré égale x fois x égale x au carré. Voilà, on dit x moins x. Donc on dit moins x au 4 divisé par 3 factoriel. Donc remarque bien, on dit os 4. D'accord. Donc on dit x os 4 mais on dit à l'ordre 3. يعني ما غاديش نزيد la valeur. Très bien. Voilà. Donc كذلك عندي هنايا x أس 3 على 3 فاكتوريال في x. دونك عندي هنا x أس 4. دونك فقط غادي نخلي هاد لا فالور زائد θ دو x à l'ordre 3. D'accord. Donc u au carré égale à x au carré زائد θ x à l'ordre 3. Très bien. Donc دابا عرفنا u carré شحال كتساوي. هي قلنا كتساوي x au carré دو فاكتوريال هي 2 plus θ دو x à l'ordre 3. Très bien. Donc غادي نمشي نحسب U3. Voilà. Donc U3 égale quoi? Égale. Donc ما كنعملش الكل أس 3. Donc هاد l'opération راه خاطئة. D'accord. Très bien. Donc إلا بغينا نحسبو U أس 3 شنو هي؟ Donc هي E au carré fois U. Très bien. Donc U au carré déjà حسبناها. Voilà, قلنا هي x au carré, donc x au carré plus θ du x plus 3. Très bien, donc multiplié par x moins x plus 3 divisé par 3 factoriel plus θ du x à l'ordre 3. Voilà, égale, donc il y a U3 égale quoi? Égale, donc x au carré fois x égale x plus 3. Donc عندي هنايا x au carré ناقص. Donc ناقص x أس 5 divisé par 3 factoriel. Donc عندي هنايا x أس 5. Donc voilà عندي هنا x أس 5 مي ما غاديش نزيد هاد لا فالور لأن حدي l'ordre 3. D'accord. Donc هاد لا فالور ما غاديش نزيدها. Très bien. Donc زائد θ du x à l'ordre 3. Voilà. Donc E3 égale. Voilà, égal à x plus 3 divisé par 3 factoriel, donc il y a 6. Voilà, زائد θ du x à l'ordre 3. Très bien. Alors, exponentielle de sinus du x égale 1 plus x moins x plus 3 divisé par 6 plus θ ou bien plus x au carré divisé par 2, voilà, plus x plus 3 divisé par 6 plus θ du x à l'ordre 3. Donc remarque bien, عندي هنايا ناقص x plus 3 divisé par 6 وعندي هنا زائد x plus 3 divisé par 6. Donc غادي نسامبليفي voilà هاد le terme. Très bien. Donc le développement limité de l'exponentielle sinus du x égale 1 plus x au carré divisé par 2 plus θ du x à l'ordre 3. Très bien, donc développement limité à l'ordre 3. D'accord.
Très bien, donc alors la solution de la question. Voilà, fait plusieurs ديال les calculs. Donc فقط خاصكم تركزوا وتمرنوا على هاد يعني هاد التمارين ديال الديفلوبمون ليميتي. ان شاء الله راه غادي نزيد لكم واحد ليكزرسيس كذلك ديال الديفلوبمون ليميتي، وكذلك حاولوا حتى نتوما تزيدوا يعني التمارين من عندكم باش تضبطوهم مزيان. الى عندكم بليزيور ديال لي كيسيون ما تنساوش توضعوهم في لي كومونتير وبارطاجيو لا فيديو مع تو لي زيتيديو باش ان شاء الله حتى هما ينضموا للقناه وحتى هما يستافدوا. اي بون كوراج.